الحمد لله، وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن دعا بدعوته وسار على نهج إلى يوم الدين. وبعد، إخواني وأحبائي في الله، السلام عليكم ورحمة الله وبركاته. خطبتنا مانتا وحين كنت المامي طولنا dhacdooyin soo maray taariikhda islaamka iyo axaadiis min kunuusi sunna ay noo bixinay oo ka tarjumaya dhaqankii wanaagsanaa ee nebigu calayhi salaatu wasalaam ummadda uu tilmaamay. xadiiska ugu horeeya ee aynu soo qaadanaynaa rasuulku calayhi salaatu wasalaam, xadiiskaasi alimaam atirmidi baa wariyey, ibnu kasiir fi kitaabihi ayaa uu ku sugay, alimaam alhaythami fi majmac asawaa'id buu ku tilmaamay, tabaraani waxa uu yidhi isnaadkiisu waa xasan weeye. xadiiskaasi waxaa wariyey أبي سعيد الخدري قال قال رسول الله صلى الله عليه وسلم اتقوا فراسة المؤمن فإنه ينظر بنور الله. حديث كاسي هو من جوامع الكلم. رسولك عليه الصلاة والسلام يقول لي اتقوا فراسة المؤمن وحائسك إلى لسان. firaasadu waa dhacdo qofka mu'minkii helo, waa aragti, waa hadal waafaqsan kitaabka iyo sunnaha, wahaada yusamaa firaasa. hebel fursad buu helay, aan wax u dhigmaa jirin. ittaquu firaasata almu'min, war waxaa iska ilaalisaan oo aad dhogataan qofka muslimka aragtidiisa toosan iska ilaaliya, ayuu yidhi nebigu calayhi salaatu wasalaam. waayo fa innahu yaraa binuurillahi, mu'minku waaya mu'min. qul aamantu billaahi thumma istaqim, rasuulku calayhi salaatu wasalaam قل لي في الإسلام قولا لا أسأله أحدا غيرك يا رسول الله. رسولك صحابي با أيمد وحر يا رسول الله إسلامك قبلي سيبا إيسو أروري ويانا عدك لا أدورنن إنت وحدا أفسيسا. قل آمنت بالله وحطر هذا إلهي برهمي ثم استقم. طبعا تكتب صنو إيمانك، هذا هو المؤمن. مؤمن كوحوي كنبي قلت المامي عليه الصلاة والسلام. إيه كتب صن مركو ألرهمي وحي كتابك كسوغا وحي سنة كسوغا وحي لودي ذي كتغي وحي لفرينا الله إيمانية مشتبهات كأرحيين كفغاني. إذن اتقوا فراسة المؤمن. وحل لي مؤمنك إلى عليا فإنه يرى بنور الله. للمانت مسلمين تلقوا فتني إن بضلوا كمضى، لكن أنا فهم وحقوا يهي الإمام المفكر الإسلامي في القرن العشرين وفي القرن الواحد والعشرين سيد قطب رحمه الله. لماذا أعدم سيد قطبي وإخوانه؟ كل يسقال بقول يشن يا فرتن كي مريكن كوح صدري وفتي كبضل كنت قف أو أتلي يشام عضاها مريكن كوردن كسو عضا كوميشن كأغسر أي مريكن كوردن وحالا لي وحالا شيء وردم البي اتش دي ومقرتي فيسكسا محي محي دهور وحا تايتلس أي شيء قاني مقعي أيوب أحسدين وحصوبا دان
نك أي كيوجي سو تاعي هاي بقولي الله باتن باري قد حلو قمص كحدا بدل ترى سدي مركي لسبيي باري قد حوا هلك وفرات كي نايل كده حديث وانت الدنيا دو ما انت اسكو هيستو ليسكونا هيسان دونو انت حق سو نقولي وانت الله يراه دو بقولي افري لباتن ككون النبي بدن كودو ويكسو بحن ومنهم رسول الله صلى الله عليه وسلم اي وكمي دي هاي النبي عليه الصلاة والسلام دراسة ديني من كاسي اي سميين هدواني مكا قالضا وحيسوه قادين لك الله يقارن السيد قطبي هدو كبير ونقاق اسلامي باري قد حكتشرة مرايكاني لان ديبلو اركين أركتدا إلى هيسي عقل جيسة يكرتديسة هي من لقب لا مدوك سجيسي هوسة إلا شام عدين تو كبحيي إنه قوة باسة إستار سيد قط كان أديبا وكان مفكرا وكان عاقلا وكان ذا بصيرة وحبني آدم كوشة أركتي هل أبور يعني laga saadaalin mustaqbalka laga saadaaliyo marka wax la isu geeyo dadkii koobnaay ilaahay siibo kamid aha waqtigaas daraasadii markii ay dhamaatay Mareykanka la hadleen waxay leedahay waa ninkaasi waxaanu qoray imka afar kitaab oo intuba ay ka hadlayaan Qur'aanka iyo sidii loo fahmi lahaa aragtidiisuna waxay ku wajahan tahay in dib islaamka boorka looga toomo indiraasku uu ku dhacay tahliilkii Mareykanka markii la geeyay waxay ilaahdeen ninkaasi si aynu aqoonteen iyo kartideena u tuslo hala soo qaaday Sayid Qutb Sayid Qutb waxa la geeyay Mareykanka waxa la soo mariyay wax allaale waxa Mareykanku u hanti leeyahay madaxweynayaasha يوروب ugu waaweyn meel aan la tusin baa la soo tusay Sayid Qutb si loo cajsi geliyo oo la yiraahdo dunida gacantaanu ku hayna waa inaad wax la qabsato adigana wax ka dhigin almuhim Sayid Qutb markii uu tagay Mareykan wuxuu bilaabay kitaabka loo yaqaan America Lati Ra'aytuha Mareykanka laga sheekeeyay wuxuu yahay ee aan soo arkay soo taabtay qoraalkii uu qoray intii uu Mareykanka joogay oo kaliya ayaa markii uu ka soo degay Masar wax aan lagu baayixin ma jirin Masar iska da bariga dhexo oo dhan Ramsi ma kaaga dhignaa talada laga qaato subhanallah Sayid Qutb wuxuu ugu jawaabay Mareykanka kitaabka loo yaqaan Mareykanka aan soo arkay tabayta Allahu salli ala sayidina Muhammadin kitaabkaasi si aayadu markii ay aragtay hadii uu dunida ku faafo in aan Mareykan dambe waxba la weydiinayn kitaabkii waxa laga hayaa 3 page oo kaliya uma jeedeen aan ka warramo Sayid Qutb waayo taariikhdiisu waxay qaadan doontaa in ka badan afartan saacadood inaan ka hadlo markii noo soo diyaar karo laakiin imika waxaan ka hadlayaa ittaqu firasata almu'min fa innahu yara bi nurillah mu'minka aragtidiisa dheer in qofka mu'minkii isu soo taago fa innahu yara bi nurillah mu'minku dhimbiil buu leeyahay allah ku xidhan ayaa xadiiskani uu tilmaamayaa sanadkiisa aynu tilmaamay كتاب كلو يقال معلم في الطريق حتى ما انت اخرده وحا ما انت دعي ايو كهد اركتي دي لهيسي اي مسلمين تي لقيبين ايو اي مقدسات كو دي الله استعمال ايو اي انت دي يقول لها اين يقال لغو بابين ايو حديث رنتي من جوامع الكل الكمدة العلامة الألباني وصحيحة كدق يوحا كمدة حديث قال الإمام أحمد باورية الطبراني باورية ابن ماجه حاكم وحان يكون شرطة سلسلة الأحاديث الصحيحة للعلامة الألباني
حديث كان سوحو ورنيا سيأتي على الناس سنوات خداعات تدك وحاقو إمان دورا سنادو ليس فوفتان هبابيو فالمانتا إنو يسكو هاي سنة ودمدي مسلمين تاها إسرائيل انتين نسينا سي أي عريق كرسي يقو هاي سنة فالمانتا محاكة العالم الإسلام لعكت أدون إيسا كوة دوني داوتا ليوا إنتي سعودي قو أفر بقول يلحظن كن أو مليان أفر بقول يلحظن بليان ويمالتي نويتا ترامين تسي بس كده انت هو صلوب حنا وانت موقت في غرسك تي في يد اي دنيا اوردن لكلي سياتي على الناس سنوات خداعات وحا امضها او ايمان دونا وقت ليس فوفتان هبابيو ايا ويري رسولك عليه الصلاه والسلام ما حيت هي فوفتان هباب انت يكذب الساده مد ولا رون شيغا وحلو لدونا وكا وغبين عليس يكتب الساد سبحان الله ما تعلم الإسلامي تحالف كل ما تخليجكو وحير هذين ينقرطاون إمام المسلمين هذين ما أنت الله الشيخ علماء لحجر بقرآن كو حفتي وهو فقيه وعالم من علماء المسلمين إما كيوتيوب كو كتير أيه مرنا واحد قال لي الدكتور القرضاوي ماذا قال عن هذا الامر؟ محل يقدر يا ابوك الشباب يمكن يوتيوب كي كشرته. مرارا وتكرارا وحل يقدروني ان انلقب صدو ما يسمى العولمه او النظام العالمي الجديد. وحو البوح على يقول بايع. ان انلقب صدو نظام كعصب الدنيا مريكن كوكوكه كامل يا اسرائيل. وقد أبيت بها ولنديدي انت صغر لا بقول استيتن كتاب أيه قرئ وفقه السكاء كمديه قرمي إخوة المسلمين كوحا وقد ما يسيكون إيه سغال بقول إيه لحية كنتم كيبا تنظيم وقد ما يسي مركو لن يرتاها ما تقول بي سغاشين تلو إيه قرطاو وللمسلمة ومسلمين تورن أدحايا ومفكر إسلامي كيما ما أنت أمريكان كي إن اللي هي اللي بيستغاشن شر حافظة حتى إذا صلى الله ذن وحوي الدنيا دور دبر رقمانيس سيأتي ولما الله استعمال يدك مسلمين تها سيأتي على الناس سنوات خداعات ويتكلم في أمر الناس الرويب سبحان الله يكذب الصادق وحل بين دونا كرنت شيغي ويصدق الكاذب مدبك او كبين بني هينا وحل اولن دونا واكير هنت شيغي اي النبي عليه الصلاه والسلام ويخول الامين كامن قال اولن دونا وخائن ويؤتمن الخائن كوغو خائن سنة دن لغو فشنينا وحال أولاً دولا كاسي وحوي يواكي أمين كاها أي تهي إلا آمينه أي رسولك عليه الصلاة والسلام ويتكلم في أمر الناس الرويبضة ولبا وحاضتك أفهيان أولاً قندولا التافه الذي ليس بشيء بدوح الله ليوحك لسوعي آني تشرين يوحلك لمعاشي آن أغين كاسا أمضى مسلمين تا أفهين ألقون دونا أيا أويلي رسولك عليه الصلاة والسلام محام أنت مسلمين تايست بصر باكم إذا جورد باكم إذا سبحان الله وده بدا سي سكتا يعني فاريس كي سكتا هندي بنكار الدشي سبحان الله إن لغر دكتو هو يومان سبير بارتس إساقون نول المها مسلم كا إن ليلا اللهور كيانا وقفكا oo jirkiisa la tusay iyo quruxdiisa oo halka lagu baayo akalidiisa ayuu gaari ilmaha qofka muslimki maanta dunida waxa ka jira waxa kale oo aynu istul taagi doonaa oo xusid mudan khutbadii ugu horeeyay ee uu akhriyay muslimiinta saxaabiga ugu fadliga badnaa abdullahi bin umu usmaan oo abu bakr bin abi quhafa
oo runtii wax badan inoo taraysa. Abu Bakar sidee lagu doortay? Inagu maanta waad ogtiin diiwaangelinteeni 1.2 million million iyo 200,000 ayay tiradeennii intii isdiiwaangelisay ee kaadharka haysatay markii laysu wada geeyey wixii hore imanka tii daboolimay soo bixin 4.5 million oo aynu nahay waxna waa maqan waxna maba danaynayaan 1.2 million. Markii India ayaa nin baa nin muslim oo lecturer aba ayaa ni wadaado wadaadada ka mid inoo keenay masaajida Rochaarkeega ahaa. Wuxuu dhahay Cusmaaniya University baan ayaan ka mid ahay professor iska jooga. Tirada imika maanta waxay noqotay buuri 300,000 weeye tirada Cusmaaniya University ku jira. Waana sanadkii yani qarni baa u dhamaaday. Marka haddaan noo iman kartaa waanu jeclaan lahayn buuri. Egmaneedu waxa dunida maxaa ka jira 300,000 ayaa ama meel ka shaqeynaya ama jaamacad tagay. Inaguna tiradaas aynu ka sheekeynayna subxaanallah. Intii baynu leenahayaan wax wada yeelanay oo magacyeeyo deegaano aynu waxa ka sheekeynayna. Marka aynu doonayno dowlad, adan haddii aynu reer ka sheekeynayna waa gaar, haddii magaalo laga sheekeynayo waa gaar. Laakiin dowladnimadu waa wax ilmaha caawa dhalanaya iyo ka dhalan doona ilaa maalinta yowmal qiyaamaha iyo inta maanta joogta guda iyo dibad ay wada leeyihiin. Taasaa dowladnimada aynu doonayna ay tahay. Wuxuu ahaa Quraysh reerka ugu yar Abu Bakar, saambalkii Islaamku keenay bal aad ugu fiirsa, waa amiirkii, waa khaliifkii ugu horreeyay Islaamku keenay. وحكى الشيء ويقضى الأمر حين تغيب تيم ولا يستأذنون وهم شهود تلضى الله شراء يضاء أي جوغان ريبني تيم لقمة لا تلضى وقبا يقول قريش كدحي ولا يستأذنون وهم شهود هذا جوغان نوح من لبو يدي هذا مقيني هنا لبير هذا ريبني تيم يكي جوغان قريش محمد بن عبد الله بن عبد المطلب بن هاشم بن قسي بن كلاد بن لؤي بن قالب بن فهر وأضيق السقالات بأيو لقونا يا قريش فهر هل كاسو كسو قلي بني تيم وحبال لما ويدين تنو يقول لفشن دن أه وكمده هذا لا أبو بكر باتي لدي لودي وحا إلى هذان كرتي أقون أركتي سبحان الله حتى قفكو إن يعني قاب بسميت كيس عافمات waxa maanta la isu ururiyo oo dhan gibigiisa bay isu wada geey 4,480 sanadood ka hor ayaa islaamku si la taaban karo uu keen. Rasuulku markii uu dhintay saxaabadu waa ku dawaxay, qaar way yaabeen, ilaa waxay u soo taagnaayeen saxaabi jihaadkii ishii dibadda u soo baxday oo nabigu intuu soo qaaday uu ku celiyo ishii ugu wanaagsanayd ay noqotay. Waxay u soo taagnaayeen saxaabi سيف طوري ورسول كويري وشن قبصه وسيف العون نقطي ومدين تيلق لهي وقال أوردن لقولة شهدي وحيوسو تاقنايين إيدو بي اللواي ورسول كويري كيوسو قلا وفرت نبي عليه الصلاة والسلام كورابي ويسدو دي أوردن وكسي نبي عليه الصلاة والسلام وحيوسو تاقنايين إساقو أور لقبن واي ونبي عليه الصلاة والسلام deerkii ugu tagay oo awrkii uu sujuuday rasuulka kaleey salatu wasalam waxay u soo taagnaayeen isagoo muxuu ahaay garanuug nin soo qabsaday ay u qaylisay oo tiri ya rasuulullah laba ruuran ka imid ma dhikriga farsamays oo nabigu intuu ninkii la hadlay wuu war ma iska sii deys way soo noqon doontaa oo intii labadii caruur ahayd soo naas nuujisay ay meeshaydu ku soo noqotay. Oo markii dambe nabiga calayhi salaatu wasalaam ay ku tiri ya rasuulallah dee waligan ballankii furiyey maad ninkaniga farsamaysa oo rasuulku yidhi war maad iska sii daysid maadaama ay dhashay laba caruur oo sidaa lagu siida wahada min mucjisaati rasuulillaahi sala allahu calayhi wasalam. Saxaabadu markii la yidhi rasuulkii wuu dhintay
إن بدن ما يسمى هول الفاجع صحابة أردن وإيابة توكي عمر بن الخطاب انتو يستاقير عروان كيلا النبي كبار انت وعن دي الشيء يا النبي قوي حتقى هل كي نبي الله عيسى تقى شك بالله يسكول له صحابة ديو يسكو ريق إيسا أي أبو بكر صحابي آذو نحيفوه ومركا او قنتي غحيده أنا قلت يسوع مسك قبط أنا اللهين وأنا لقت لك عمر بن الخطاب حقا أود إيو نحيف نمضي عمر ودك الله هذا يوم سيفتي ستوتك يوردنا إياه بيه بولك هاك صباح وارسك فريسة يعني هاي بديس يقو أنقى هذا شديس أبو بكر من كان يعبد محمدا فإن محمدا قد مات ومن كان يعبد الله فإن الله حي لا يموت وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين ورنكي عبدي نبي محمد ونبي محمد ورد انت عليه الصلاة والسلام نكي إلهي عبدي وإلهي والنولية قايدة روس وقات هدو محمد لنتو أما الله أفسده ما وحاك النقل إسان عربتيني سحبه وحيرا دين آيدي وحمل مديني مكسود دكتير سبحان الله مركا وحن قال إن علماء دي صحابة إيه أنتي النبي قبرباري عليه الصلاة والسلام تبعت أبو بكر بالله هذا المسلمين هذا المهم مسلمين تمركي أبو بكر أركان عمر بن الخطاب يستاقي وعن الله بقى يعتمد أن خليفك رسولك عليه الصلاة والسلام وكتغي يصغو صدا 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 وحن ما تلقى شيء يعني كوالتك قفك ويا أبو بكر خلقي بالله شيء هو البوح اللي حسوسي أبو بكر وحيا فما تقال هذا يكون فانتو وشاهد ابن عاسوسي تا خبرة انتا اللي يقول لي وبادرة سف الله الشيغو وقف مسلمة ومؤمنة لغو الشيغو وقالوا أبي بكر الله إني مجر حتى رسولك واكي صبح الله هذلي وارمانت هي جناسك غيب قلي أبو بكر بولو وارمانت هذا واسي مفاجأة بعد صلاة الصبح وارمانت هي صوما أنا قا صوم سفوين كي رسولك ويدي قف ورصدة يضو حتى وقت قاسي آن عدي هروس يوغين كان أبو بكر بن أبي قحاف وحلي لنبا قالوا الله كل وي قاسوا للدعاء قاسوا حولي ما أنت يا مسلمين توتالية وين الأبيض النحيف من بني تيم الذي كان يؤلف إليه مركا أبو بكر نور انتهي ما ينكي تال كدرنا ولندعى وللمسلمين أجمعين أي وحوي مسلمين تأردني أي كؤروريين أو بكر بن أبي قحاف وده تاريخ ذا هذين سلاك ورمان تده أنت أسمع معي لو قادر مرة الله لي بركو لبايع تمي أي مسلمين تأردنا أي لبايات أو بكر محيول ما لنتي قول رسالة للوردي ولا تانو قصع دينا عن إير أخرين إني وليت بأمركم ولست بخيركم منيه كيدك خير بدن إن أحسنت فأعينوني ورهدان وناتشيو إسكيبر برتاقة وإن أسأت فقوموني هدان لكن ليحيو وصحابي المسلمين تأردن كوغوه رأيك وغطة بيوغو فضل قبضنا فقوموني إتوسي أضيعوني ما أضعت الله فيكم يلا انت اذن كهوغا من ايو وحي الله ينفرين وان عصيت فلا طاعه لي عليكم هدي ان طريقه كل احد نن ولو حقه وما له الا ديش نبا مالنا يسقبتين لا سويدي وريده جادو ارين ما هيسيد افر باجره الى هيه بدوسيه اي كميت هي ان اي كتريالا حتى بنتي أم ملاسم بنود ابن أبوي وليك علمان وأبو بكر بن أبي قحافة وغورس
كواك دمن ميسيد كواك بابي ميسيد يعني دادك وانا اكسنا يا صالحين تاني بان انو يمدع سيد وارده نكي هبل نكي هبل بوكا غشب تايو وحوي مقعاقي بو استعمال الحمد لله نكي بس شكر بوضع الحمد لله وعزلايت وعلى وضعه الهدو ورمان تمانو الدورين ومقعيقي استعماله سبحان الله الحمد لله إلهي با مهدل ما أنت كدقي حركي ضد مسلمين إنه يكون أولادا وضدكي صالحين تاي وحفهمي يوحك لكرني أبو بكر إريدي سمحاكم إذاها إنها أمانة وليست طعمة وارتلضا آئيديبتين وأمانة وليست طعمة ما هدو كان لقدو كان سدو طعمة ومحي ووحلا ردميوي وحيري هلا صوتي ليوحن هنت الله ما لنت عن بنته تيب هلوتري ما القبين بوها هادو هنت بدن هنت دي سيور دن والله تركوي ما لنتو تلذر وحلا لصدح شيء ومتكمي دي هاي شيء وحلا قو حالو ما فيق دي ندي يروك لا صدح شيء ونوع عاصاله مركي لصوتي ركوي على أمير المهم يا خليفة رسول الله مركان السوق نسد حدا ساكرة وحولي ما كقاد انتانا لمن واحد قدرت بيت المال كمسلمين او حيد مركا مسلمين تماشي هنتيد اللو ديك تشري اياه وحولي واي قرانيسان ادبان وحنوصان ايا فالكور رما حدان مركي ان لتاشا ضاي اهل شوري مسلمين تلد ايدين هاي ان ايدين دوره عمر بن الخطاب رضي الله عنه أغلبية ساحقة وحلا ليوحي مساجد كتشوغي رضينا يا خليفة رسول الله خليفك رسولك ونكور عنبينا قلت عمر بن الخطاب سياسة لغطور مسلمين وحلي مكفوت إن كاي كستود نظامك وعصر نقضي ولا بدلي إسلامك أوجوه الرئيدة كوردن وحلويتي إذن إلا إسلام خير كتراهي نوافتشي وحانو دادك او شيغي إلا إلي كاركا قاتان إنتيني ميشن جوكتا قفولوبا وحاتا هاي فرين قاده كاركا هلا قاتو اللاغو أدير حسبنا ما تاقير سنين حسبنا أدير كومة شيرنو عدي دونتا أدير صوبح لكن إميكا كاركا هلا قاتو نمت قليا دي إلا كوحلن يعني مستقبل كي إلا كوحلن هدا دوني سو دا دين اتصوصارتا هدا دوني سو نين اقوييها نو الدلك وحكا قبطو او الدين لا يردقن ليا قولين اتصوصارتو مدحتو ايدا كدب كواسات هدا نو كدورانيس مركاسي اينو تاوصا ما ينو قفل باينو كاركا قاتو انتي لديوان قلي قفل با كاركا قاتو وحالو سعودانا وحويي ان مستقبل كاللصوصارو كي انو قوان اكسنا دين عوال بكوان أكسنا أمده قامل لها وانا ليس كاريتون لكن إميكا لبضى شركة يبا فضد لبضى نباتك يبا ير قاب كان إميكا دور شدع نوغل إنا وحوي أهون الشرين وخف الدررين سيدي حلو مدوي لهذه مركا وحن الله اللي ضدك هو يوين كان اللي يرضى ما هافرقه ميكروفون ستا طلق قبيقي سباي نقام نواليبا وينقات لكن إنك واجب كي نصار نوحوي طورشدا معنه دي وحوي إلي إنان إلي نكال نبضك اللي ضلكنا نبضها سيد عدي دونتها صبح بركة بارك الله فيكم وحنودي فرعنا إلى يسيد خور كتراين وفاتشيو لكن وحوي فرعين تيدو أي تهي هل قارسيو